فرنسا راهي امنا، فرنسا راهي امنا وهي اللي رباتنا واعطت لنا هذا الخير. لو كان ما فرنسا راهو الشر يقتل فينا. واش نجموا نعملوا حنايا؟ ابره ما نجموش نعملوها. C'est que البلاد هذه ما راح تبدل، سما نساو حكاية الجزائر الجديدة وكذا، parce que الشعب هذا ما راحش يتبدل، الشعب تاعنا غبي جدا. اليدين، لان اكل مدوا يديهم، ما قدرش هولند ما قدرش يبوجر معنا اكل، بالتالي لا يمكن اليدين هكذا. وجمعتهم مع بعضهم وسلمت عليهم. انا سلمت على يد نظيفة، على يد رايحة للمستقبل، رايحة للمستقبل. احنا هولند هذا ما نعرفوهش. رئيس جمهورية جابوا معاه ضيف كان رئيس جمهورية، احنا لازم نقابلوه ونصارعوا، نحبوا ولا نكرهوا، رايحين vers une économie de base. C'est que البلاد هذه ما راح تبدل، سما نساو حكاية الجزائر الجديدة وكذا، parce que الشعب هذا ما راحش يتبدل. نهار تبدل الشعب تبدل الدولة، parce que المشكل تاع البلاد c'est 30% الدولة 70% الشعب. كي تسقم 70% 30% automatiquement تبدل. رفاهية تاع الشعب شغل مربوطة بالذكاء. الشعب الفرنسي ما عندهمش حتى ثروة، بصح tant que ذكي راهم عايشين bien. بصح عندنا حنا ثروة، علاش؟ parce que الشعب تاعنا يعني avec tout mes respects الشعب تاعنا، بصح الشعب تاعنا غبي جدا. C'est pour ça هذا واش يستاهل العيش تاعو. يعني كان نحكي على شعبي ما لازمش تزعفوا مني، mais هذا هي la vérité. شغل راكم عايشين هكذا parce que نتوما اغبياء. هذيك الجزائر شغل اللي يحبوا ربي يخرج منها، sinon ما راحش تسقم. هذه هي النصيحة تاعي. الشعب تاعنا غبي جدا. نهار الجمعة ذبان هاجمين على وزير ما تاع فليتوكس، دركا يحكموهم كيف الفيران، طيارات من الفوق وعسكر وطناق من تحت. فرنسا راهي امنا، فرنسا راهي امنا، فرنسا راهي امنا، فرنسا راهي امنا وهي اللي رباتنا واعطت لنا هذا الخير. لو كان ما فرنسا راهو الشر يقتل فينا. واش نجموا نعملوا حنايا؟ ابره ما نجموش نعملوها، ولا محراث ولا تراكتور ولا موس. كونوا عاقلين، ما تتبعوش، ما تاخذوش راي هذا الغالطين. فرنسا راهي دولة قوية وعندها جيش وعسكر، ردوا بالكم. لو كان كاش ما يزيد يصير لهنا، العسكر راهم يجيو ويقعدوا هنا في الدواور ويعمل فيكم الشيء اللي حبوه هما.